On this seventh annual commemoration today, we host as our first panel five very important speakers who will speak to us about humanizing security, the urgent need for bold political will and action. Today, we are welcoming our panel. It's the first panel after our first plenary. And after the first opening keynote speeches, Mr. Saad Saloom, who is with us today, director for Masarat Foundations and co-founder, Iraqi Council for the Interfaith Dialogue. Mr. Saad Saloom is an assistant professor of political science, College of Political Science at Mustansiriya University, co-founder of the Iraqi Council for the Interfaith Dialogue in 2013, and a National Center for Counseling and Hate Speech in 2018, and the Institute for Dialogues and Diversity Studies in 2019, and the Institute for Diversity of Journalism in 2020. He is the chair of Masarat Foundation for Culture and Media Development and an institutional speaking specializing in the diversity and interfaith dialogue. He's authored 18 works of books of various issues of diversity and genocide. Mr. Saloom is a friend of Yazda and the Yazidi community. He's been with us in every step of the way in preparing this conference, but not only this conference, since the beginning of genocide and maybe beyond that. Mr. Joey Hood, who has been supportive of the Yazidi community. And we would like to thank him also. And he's an acting assistant secretary of the state in the Near Eastern Affairs. Mr. Joey Hood is the principal assistant secretary, and he has served as a deputy chief of mission in Iraq, in Baghdad, and in Kuwait, and as well as consul general principal officer of Saudi Arabia. Mr. Hood was previously acting director of the Office of Iranian Affairs at the U.S. Department of State, and he has also served in Riyadh, coordinating U.S.-Saudi military cooperation, acting a liaison to rebel leaders from the Sudan's Darfur region. Mr. Hood, we want to welcome you and thank you for dedicating the time to being with us today. And the next panelist is His Excellency Saeb Khadr, member of the Iraqi Parliament representing the Yazidi quota. And he is here with us sitting in the parliament in a legal committee today. We want to welcome you and thank you for devoting the time today to speak about the Yazidi issue in this commemoration day, which is the seventh year that we are unfortunately still talking about multiple issues that have been pending. And our next panelist is Ms. Sarah Barakat, Director General for Survivor Affairs and Iraqi Minister of Social Affairs, Laborers and Social Affairs. Ms. Sarah Barakat is a human rights activist who was recently appointed a General Director of the Director General of Survivors Affairs and the Iraqi Minister of Labor and Social Affairs. She previously worked for UNITAT in a sexual violence crimes and crimes against the children department. In Iraq, she has contributed and participated in a variety of activities involving survivors, genocide victims, mass graves, and minority rights. She also volunteered for Yazda previously in multiple occasions, including our conference that we held in Baghdad in 2019. Our next panelist, Ms. Natia Navarroz, Legal Advocacy Director for Yazda Organization. Ms. Nadia Navrozov is a Legal Advocacy Director in our organization, Yazda, and is heading Yazda Documentation Project, where she had successfully built cases in Germany with the support of human rights lawyer, Ms. Amal Koloni. As a Yazidi herself, Natia has extensive knowledge about the Yazidi community,
She is a justice rapid response expert roaster. She recently trained 15 Yazidi survivors on transitioning justice, an international lawyer admitted before the Persian bar. Natia has been incredibly supporting the Yazidi cause. Since the beginning of the genocide, Natia has volunteered for Yazda at the beginning before holding this position. She has been in every step of the way with Yazda, with the Yazidi community, and making sure that justice is served with the minorities. And no minority in the world should be persecuted because of their religious identity. I want to thank all of you for being here today with us. And I'm going to turn to the moderator, our brilliant moderator, to take over and lead this panel with our distinguished guest and panelists. Okay. Shukran, Haidar. Shukran, Aline, ala hada taqdeem. Yani, wa'a'taqad hai al, yani hai al jalsa raha tkoon ilha ahamiyya mudafa. بالإضافة إلى كونها يعني الجلسة الأولى أن العديد من المتحدثين والعديد من المتحدثين كانوا معنا العام الماضي وناقشنا مواضيع قريبة. لهذا هناك فرصة لكي نقارن ما الذي حدث خلال عام. والشيء الأبرز الذي حدث خلال هذا العام القصير أن اتفاقية وقعت اتفاقية السنجار بالإضافة إلى صدور قانون الناجيات ونحن يعني محظوظون أن تكون معنا السيدة سراب بركات المديرة الحالية لمديرة الناجيات لكي تطلعنا قدر الإمكان على ما تحقق من تنفيذ أو تطبيق هذا القانون وتشكيل المديرية. وأيضاً نستثمر وجود سيادة النائب صائب خضر الذي كان حاضراً أثناء توقيع اتفاقية سنجار لكي يطلعنا على ما تحقق من هذه الاتفاقية بعد عام من إعلانها. ربما هناك أولويات تفرض نفسها على كل متابع للشأن اليزيدي وشؤون سنجار بشكل خاص. لكن تبقى المسألة الأمنية المسألة المتعلقة بإدارة السنجار هي في قمة الأولوية لكن سوف نضيف إلى هذه الجلسة قضايا تتعلق بجدول أعمال المرأة والسلام وأيضا نستثمر وجود السيدة ناتيا لمناقشة قضايا المساءلة والعدالة لهذا في وقت قصير على يعني الضيوف مهمة كبيرة لتسليط الضوء على هذه القضايا وأيضا نستثمر وجود السيد جوي هود الذي كان معنا أيضا العام الماضي على الأقل على لإلقاء نظرة على البعد الدولي في مختلف هذه القضايا لا سيما فيما يتعلق بالسياسة الخارجية الأمريكية ونحن الآن مع إدارة أمريكية جديدة وبشكل عام يعني نطلب من المداخلين أن يلقوا ضوء على التعاون الدولي والمحلي فيما يخص تحقيق الاستقرار في سنجار كنموذج لتحقيق نوع من الاستقرار المستدام للأقليات بشكل عام لهذا أهمية سنجار الآن هي أهمية
تتعدى المجال المحلي لتصل إلى كونها نموذج للعراق. لا سيما مع أبعاد التدخل الإقليمي الإيراني والتركي في سنجار. لهذا أنا أقترح أن نطرح مجموعة من الأسئلة، حزمة من الأسئلة، ونترك لكل مداخل مدة 3 دقائق للإجابة على هذه الأسئلة. مع إعطاء بعض الاستثناءات. ثم ننتقل إلى مجموعة أخرى من الأسئلة وهكذا. فأول حزمة مهمة من الأسئلة تتعلق بالوضع الراهن الآن في سنجار. ما هو الوضع الراهن الآن في سنجار من ناحية المنظور الأمني ومن ناحية إدارة سنجار؟ وبالتالي من الممكن أن نناقش ما هي التحديات الأساسية لتفعيل الأمن والتمكين الإداري في سنجار. أنا أعتذر من السيدة سراب وناتيا، لأن سوف أوجه هذا السؤال أولاً إلى السيد صائب ثم أنتقل إلى السيد جوي ثم ننتقل إليهما لإضافة بعد آخر لهذه الأسئلة. فنبدأ الآن مع صديقنا وزميلنا سيادة النائب صائب خضر للإجابة على هذه الأسئلة. دكتور، طبعا حقيقة ابتداء يعني لازم تعطينا شوية فسحة من المجال يعني في الحديث، خاصة في قضايا مهمة. مساء الخير جميعا. ابتداء أنا يعني يجب أن أقدم في هذه الذكرى الرحمة لكل شهدائنا الإيزيديين وشهداء العراق في هذه الذكرى الأليمة، الذكرى 7 للإبادة الإيزيدية، والرحمة للأبرياء الذين ذهبوا ضحية هذا العمل الوحشي من قبل مجاميع داعش الإرهابية وعصاباتها. يجب أن أذكر في هذا اليوم تحية للمقاومة الإيزيدية بكل صنوفها التي عملت من كرزرك وشرفدين وغيرها من المناطق الإيزيدية التي دافعت عن الإيزيدية. يجب أن أشكر هنا اليوم أيضا منظمة يزدا التي تعمل باستمرار على تدويل القضية الإيزيدية واستذكار هذا اليوم بشكل كبير وفعالية مؤثرة بتطورات مهمة. طبعا أيضا يجب أن أشكر أصدقاء القضية الإيزيدية، وأنا سعيد جدا اليوم بوجود صديق قوي وداعم كبير للقضية الإيزيدية عندما كان في العراق، وأيضا اليوم عندما يكون في واشنطن صديقنا جميعا وصديق القضية الإيزيدية وحقوق الإنسان السيد جوي هود. وطبعا أكيد الشكر لك دكتور سعد ولزميلاتنا وزملائنا الموجودين السيدة سراب والسيدة ناتيا والباقي المشاهدين الكرام. طبعا اليوم الحديث عن سنجار ليس الحديث عن سنجار كمنطقة أو 2003 أو 2014. اليوم سنجار منطقة أصبحت منطقة استراتيجية، منطقة مهمة، منطقة فيها من الصراعات المحلية ومن الصراعات الدولية ومن الرؤى المختلفة بشكل كبير. طبعا الوضع بشكل عام يجب أن ينظر إلى سنجار كمنطقة استثنائية، يؤكد على ذلك الحكومة، دولة رئيس الوزراء في أكثر من مناسبة أكد على أنه سنجار منطقة حساسة ومنطقة متاخمة إلى مناطق حساسة كسوريا وغيرها من المناطق أيضا. فبالتالي التعامل مع سنجار يجب أن يكون تعامل استثنائي، واليوم هذا ما نشهده. اليوم تخطت الصراعات في سنجار من صراعات داخلية إلى صراعات إقليمية وصراعات محلية أيضا، وهذه الصراعات مع الأسف جزء من أدواتها يكون إيزيديا، وهذا هو الشيء المؤلم. طبعا لا يمكن أن نقول أن هناك تقدم ملحوظ، ولكن بالنتيجة هناك تقدم طفيف. اليوم عندما نتحدث عن سنجار
هناك تقدم طفيف ولكن ليس بمستوى الطموح، ولكن أيضا ليس بمستوى الرغبة التي نسعى إليها. اليوم بمستوى الجانب الأمني هناك تحديات حقيقة، سنجار منطقة حدودية، منطقة متاخمة لمناطق حساسة في سوريا وفي البعاج وغيرها من المناطق المحاذية للجزيرة التي تنمو فيها خلايا تنظيم داعش وتقوم بعمليات بين فترة وأخرى. فبالتالي هناك حاجة إلى تحقيق أمني مستدام. طبعاً أيضاً اليوم عندما عمل على عملية تطويع 2500 شرطي بغض النظر عن الآلية والملاحظات التي تمت على الآلية والاختيارات، ولكن يجب أن يكون هناك تفعيل لهذا الملف، ويجب أن يمسك أو يمسك الملف الأمني أهل سنجار من الشرطة والجيش حصراً. وبالتالي هذا كان هدفنا وهذه كانت رؤيتنا في أن يكون للجيش والشرطة دور في ذلك. طبعاً مشكلة السنجار حقيقة بشكل كبير تتداخل فيها كثير من الاختلافات السياسية والحزبية، فبالتالي هذا ما يؤثر على نوع الخدمات وطريقة تقديمها وعملها. اليوم لدينا ملفات ثلاثة ما زالت لم تلقى تقدم ملموس في عملها، وهي ملف الأمن. طبعاً ملف الأمن التقدم الوحيد الذي تم فيه هو عملية الانتشار العسكري وغيرها من الأمور، ومع هذا هذه يجب أن لا تستمر، يجب أن يمسك أهل سنجار والشرطة من أهل سنجار الملف الأمني. وأطرح عفواً على السيد صائب أنه هاي الملفات بالجولة الثانية من الأسئلة يقدم لنا تصور عنها لكي تكون المداخلة حول هاي الملفات الثلاث، لكن للتذكير الملف الأول الأمن والملف الثاني لكي نعود لها. الملف الأول طبعا حقيقة يجب أن نركز عليها. الملف هي ثلاثة ملفات ممكن أن نعزوها مهمة في سنجار: الملف الأمني وملف الإدارة وملف النازحين. يا ريت انه تكون المداخله الثانيه مركزه حولها لكي نستفيض فيهن يعني بشكل سريع، يخصص على الاقل يعني في الدقيقه لكل محور من هذه المحاور. نعود لك سياده النائب، وشكرا على يعني على هاي المداخله. وننتقل الى السيد جوي هوت. But you asked a number of very important questions. I will summarize the questions and try to make my answers short. First of all, you asked if there was a different approach from this new administration in Washington. I think that there is a lot of continuity in US policy. There is continued solidarity with the victims of the genocide from this administration. And just to reiterate, the United States determined that Daesh was responsible for genocide against groups in areas under its control, which included Yazidis, but also Christians and Shia. We also determined that Daesh was responsible for crimes against humanity and ethnic cleansing against those groups, and in some cases against Sunnis and Kurds and other members of Iraqi society. So that solidarity, that same determination to defeat Daesh once and for all remains. One difference with this administration, I think, is that it is dedicated to more quiet diplomacy, behind the scenes diplomacy. And that is certainly what we have been engaged in since President Biden took office on January 20th. I want to make sure that I commend President Barham Saleh for introducing the Survivors Law, to Speaker Mohammed Halbousi for supporting it, members of Parliament, including, of course, my friend Saad Khidr, for passing it, and to the Prime Minister Mustafa Al-Khadami, who has been determined to implement the law and to bring about this Sinjar agreement, which has all of the elements
that we know are necessary to create the conditions for people to return home. Unfortunately, those conditions have not yet been met for the reasons that Mr. Saab pointed out. Security, mostly. The United States and our coalition partners are there to help defeat Daesh. Daesh is not a big threat in Sinjar. But local Sinjaris don't have control of their own security. It is in the hands of the Hashid. It's in the hands of the PKK. And no one wants to go home under those circumstances. I was saddened to see 95 families recently leave Sinjar and return to the camps, whose conditions are not great, as we know. But they felt more secure there. This is something we all need to work together. 3 minutes are up, Saad. Thank you, Mr. Joey, على الالتزام بالوقت. وانتقل سريعا الى الزميلات سراب وناتيا. وايضا نطرح هذا السؤال من منظور جندري, يعني لا سيما نحن متشوقون ان نسمع من سراب. في البداية سيدات والسادة المتواجدين معنا والمشاركين اليوم في هذا الحدث الأليم, في البداية أنا أعزي نفسي وأهلي الإيزيدين بهذه المناسبة الأليمة. المرور 7 سنوات على بدء جريمة الإبادة الجماعية اللي تعرض لها الإيزيدية والمكونات الأخرى. طبعاً أطلب الرحمة والمغفرة لكل الأرواح البريئة والطاهرة اللي ذهبت ضحية هذه الإبادة, واللي والأطفال والرجال والنساء اللي كانوا ضحايا لهذا هذه الإبادة. طبعاً نطلب الرحمة للشهداء, الشهداء الذين دافعوا, اللي كانوا في سواتر الأمامية, ولولاهم لما نجا أحد من هذه الإبادة صراحة. أنا يشرفني اليوم أن أكون كامرأة إيزيدية متواجدة معكم, وأيضاً كمدير عام شؤون الناجيات, هذه المديرية التي لا يتجاوز عمرها الشهرين. طبعاً هذه مديرية مستحدثة عفوا بموجب قانون الناجيات الإيزيديات رقم 8 لسنة 2021 ضمن وزارة العمل والشؤون الاجتماعية, إحدى الوزارات الخدمية والإنسانية المهمة. في آذار الماضي مجلس النواب العراقي صادق على قانون الناجيات الإيزيديات ليصبح قانون نافذاً, وكان خطوة في الاتجاه الصحيح, وطبعاً لاقى ترحيباً كبيراً في المجتمع, ليس لكونه تشريعاً مهماً للضحايا فحسب, بل هو تشريع تاريخي صراحةً للعراق والمنطقة ككل, إذ يعتبر الأول من نوعه للاعتراف بضحايا العنف الجنسي بدايةً, ومن ثم تقديم برامج شاملة للتعافي وجبر الضرر للنساء والأطفال الإيزيديين وكذلك المكون المسيحي والتركماني والشبك والذين عانوا أيضا من الانتهاكات والجرائم أبان هجوم داعش طبعا على أيضا مناطقهم. طبعا هذا القانون أيضا يشمل الناجين الذين نجوا من عمليات القتل الجماعي اللي نفذت من قبل داعش في مناطقهم. في الوقت القصير صراحة اللي توليت في هذه المهمة, عملنا ضمن توجيهات معالي وزير العمل والشؤون الاجتماعي مع كافة الجهات الحكومية وغيرها وكذلك منظمات المجتمع المدني من أجل توفير الدعم اللازم لهذه المديرية وتذليل كافة العقبات والتحديات التي تواجهنا اليوم, خاصة في الظروف اللي نمر بها. نعلم أنه يعني ما يكون سهل النهوض بهذه المديرية, مديرية بهذا الحجم تحتاج إلى جهود استثنائية وعمل متواصل ودعم الجميع. فبعد مرور 7 سنوات من المعاناة والألم المستمر, حان الوقت صراحة لتقديم شيء ملموس للضحايا, ونحن وهذا ما نحن عازمون عليه, لتكون الخطوة الأولى نحو إنصاف وتحقيق العدالة للضحايا.
طبعا نحن ممتنون للدعم والاهتمام الكبير الذي قدمته الحكومة والعالم في دعم تمرير قانون الناجيات بطرق كثيرة صراحة لا حصر لها، ونتطلع إلى هذا الدعم يستمر لتنفيذ القانون بشكل صحيح وكامل لضمان الاستجابة للاحتياجات الحقيقية. نعم يعني احنا لنا تجاوزنا الوقت، بس أتمنى يعني ترتبين إجابة حول الاحتياجات لدعم هذه المديرية بالمداخلة الثانية، سواء كانت على صعيد دولي أو على صعيد الحكومة العراقية بالضبط. حضرين أن إجابة في 3 دقائق، ورح نتطلع للاستماع إلى هذه الاحتياجات، وننتقل بشكل سريع إلى السيدة ناتيا اللي نتمنى أن تركز في مداخلتها على قضايا المساءلة بحكم الاختصاص. تفضلي. Thank you, Mr. Saloum. I will do my best. Good evening, everyone. And it's an honor for me to participate in this panel with such a distinguished moderator and panelists. Building upon what was just said about security and public administration, I think it is important to not forget the Women, Peace and Security agenda. The situation in Sinjar today for women, peace and security is almost non-existent. And this, as all of you said, 7 years after. In 2000, the United Nations Security Council took an important step to end the exclusion of women from peace-building processes around the world and adopted Resolution 1325. Its purpose was to highlight this particular way in which women and girls suffer in situations of conflict and to make sure that they're involved in all the peace-building processes. Women in Iraq, especially women belonging to minority groups, are still not part of decision-making processes, and still a lot needs to be done to ensure that they have a seat at the table. Women, especially Yazidi survivors, also need our support to feel empowered enough to join these processes, because most of them have the following preoccupations: to cope with trauma, to take care of their families, to have an income since they're the only breadwinners in their family currently, and to worry about a very uncertain future. So how are these women in this situation expected to contribute to the women, peace and security agenda when their daily life is almost a constant struggle? In Salwa's own words, Yazidi survivors are still suffering every day. The Yazidi Survivors Law, as Sarah mentioned, was passed in March this year and could be a response to these struggles. However, adopting the law is not enough. It needs to be implemented, and its implementation depends on bylaws that are currently discussed by the Council of Ministers in Baghdad. Yazda, as part of the Coalition for Just Reparation, has submitted a set of recommendations to the Council of Ministers and has participated in technical workshops facilitated by IOM. Unfortunately, most of our recommendations were disregarded, and I would like to put forward 2 of them today and ask the Council of Ministers to kindly consider them when finalizing the bylaws. The first is that we need to ensure that the committee deciding on the claims of survivors has support in day-to-day operations through a secretariat linked to the Survivors Directorate, which Ms. Sarab is leading. If the committee works alone, it will slow down the process and delay survivors' access to long-awaited reparations. The second demand is that we need to task the directorate to conduct a robust outreach campaign, which will ensure that all survivors, including the ones abroad in Germany, Australia, France, Canada, and the US, are aware of the program and the application process. NGOs and the international community are willing to help, but these need to be a core task for the Iraqi institutions to avoid any misinformation. Yazda, along with survivors and with the Coalition for Just Reparation, will also work on a monitoring mechanism to ensure the good implementation of the law. نرجع بالجولة الثانية من الأسئلة إلى ما حدده سيادة النائب صائب خضر اللي حدد لنا 3 مستلزمات أساسية لتحقيق أمن مستدام في سنجار وحددها. ف
فإحنا نتيح لمجال إنه يتحدث بحدود 3 دقائق يعني نتمنى من سيادة النائب كل مستلزم من هالمستلزمات أو كل عنصر يخصص له دقيقة وبعدها نسمع من سراب ما هي المستلزمات اللي تحتاجها فعلا بالنسبة لمديرية الناجيات يكون السؤال وننتقل ثم للسيد جوي لمعرفة كيف يمكن أن يكون هناك دعم دولي أو أمريكي بشكل خاص لتنفيذ هذه المستلزمات ونرجع لك ناتيا مرة أخيرة لكي تكملي حديثك وأيضا تتحدثين حول صلة المساءلة بتوفير هذه المستلزمات فإذا نتوجه الآن إلى سيادة النائب صائب خضر في حدود 3 دقائق نتمنى عليك هذه المرة الالتزام بالوقت شكرا لك شكرا دكتور طبعا يعني هي فرصة أنه شعبنا اليوم بيتابع هذا المؤتمر المهم وأنت تديره بإدارة جيدة وشخصيات مهمة أن نسلط الضوء على قضايا مهمة نحن نعرفها ممكن شعبنا ما يعرفها فبالتالي مهمة سنجار مهمة للإيزيديين بشكل عام واستدامتها بشكل أمني مستقر مهم فبالتالي من الأهمية بمكان أن نسلط الضوء على كل القضايا المهمة طبعا أنا ذكرت الأمن والإدارة والنازحين طبعا مفردة الأمن هناك يعني كما ذكرنا يعني خلل في هذا الجانب ويحتاج إلى إعادة ضبط الحكومة في هذا الجانب بمسألة الأمن وفق الآلية التي ناقشناها الذي تم تطويعهم وغيرهم وأن تكون الإدارة للإيزيديين مسألة الإدارة حقيقة يجب أن أركز على نقطتين الإدارة والنازحين الإدارة من المشاكل المعقدة وطبعا حقيقة يجب أن أؤكد في هذا الجانب يجب أن تقدم أربيل وبغداد تنازلات حول حل هذا الموضوع هناك تعنت من كل الأطراف في حل هذا الملف تعنت خاص تعنت في عدم حل هذا الملف لماذا؟ طبعا لدواعي ممكن أن تكون في عرقلة الموضوع اليوم لدينا طبعا في قبل سنة من هذا الموضوع ناقشنا هذا الموضوع وقلنا مشكلة الإدارة طبعا بنتيجة ضغطنا نحن كممثلين بشرف عن الإيزيديين ونعتز بهذا الشيء طالبنا من الحكومة أن تفصل الجانب الخدمي والإنساني عن الجانب السياسي اليوم لدينا 100 مليار ميزانية محافظة ويفوق محافظة نينوى لا يصرف لها إلا جزء قليل بسبب تعاقس محافظة نينوى وعجزها وتخوفها السياسي حقيقة اليوم هناك أخ غير شقيق في محافظة نينوى محافظة نينوى اليوم قضاء سنجار يمثل لباقي أقضية ونواحي أناء محافظة الموصل أخ غير شقيق لماذا؟ لأن هناك تمييز في التعامل بده ولهذا طالبنا بقوة بأن يكون هناك فصل للجانب الخدمي عن الجانب السياسي ما علاقة تبليط شارع أو بناء مدرسة أو بناء روضة أو تبليط أو إعمار مشاريع في سنجار عن وجود توجهات سياسية أو رؤى سياسية فأنا في تصوري الملف الإداري هو ملف مهم وطبعا هناك أيضا عتب على الأمم المتحدة التي تولت الأمم المتحدة تولت عملية إعداد هذا الموضوع عندما أكدنا عليها قالت يجب أن نحسم الملف الأمني ثم نذهب إلى العمل الإداري واليوم طبعا عملية التطويع تمت ل2500 شرطي ولكن عملية البعد الإداري لا يوجد أضرب لك مثال لدينا مكتب للتعويضات قاتلنا بسبب فتح هذا المكتب قاتلنا وهل يعقل أن تقاتل لسبب أن تفتح مكتب للتعويضات ولحد الآن هذا المكتب يعاني من إهمال طبعا بسبب تعنت الحكومة المحلية اليوم في قانون مؤسسة الشهداء يجب على الحكومة المحلية أن تدعم لوجستيا هذا المكتب لا تدعمه بكرسي لا تدعمه بأي حالة معينة باحتياجات موجودة بهذا القانون الغاية ليست غاية إلا إدارية إنما غاية سياسية هي عرقلة وصول التعويضات إلى أهالي سنجار اليوم من 2014 لحد الآن لم يعوض أحد من أهالي سنجار على هذه الممتلكات بسبب هذه البيروقراطية الإدارية ولهذا طالبنا ونطالب وفي المرحلة القادمة يجب أن يدعمونا أصدقاء الإيزيديين ويجب أن نتبنى محور خاص أن تتحول سنجار إلى محافظة لا أن تبقى أخ غير شقيق داخل الإطار الموجود في نينوى يجب أن نعمل وقدمنا طلبين قدمنا إلى نوري الدليمي وزير التخطيط السابق
والسيد الدكتور خالد بتال بأن تتحول سنجار إلى محافظة لأنها الحل الوحيد. نرجع إلى مسألة الإدارة، طبعاً أتطلع بأن يكون هناك في دقيقة حل واحدة في دقيقة أن يكون لها حل في إطار الاستقلالية ليس فرض الإدارات. اليوم سنجار ليست كما قبل 2014. أعود بعجالة وأتمنى أن تعطي لي مساحة. مسألة النازحين، فشلت وزارة الهجرة اليوم في حل ملف النازحين وحولته من ملف إنساني إلى ملف سياسي. كل المخيمات اليوم رجعت ما عدا الإيزيديين. ما هو السبب؟ السبب لأن هناك أجندات سياسية تحاول استثمار الإيزيديين، الابتعاد عن أراضيهم ومناطقهم وقراهم وبعدهم استراتيجي في سنجار. فبالتالي أنا في تصوري أن يتدخل كل جزئية للإيزيديين في بعد سياسي أنا أعتقده هو تجني عن الإيزيديين، وهذا ما نتلمسه من خلال عملنا بأن يكون هناك عجالة. طبعاً ذكرت السيدة ناتية على أنه مقاضات المجرمين والإرهابيين، قدمنا مقترح لمحاكمة عناصر داعش، وهذا المقترح قدمناه بعد صدور التقرير الأخير الذي كيف جرائم الإبادة الجماعية على الإيزيديين. سيادة النائب، نرجع بالجولة الثالثة، نرجع لها القضية، يا ريت تخلينا مداخلة خاصة لها. شكرا لك، وننتقل بشكل سريع إلى السيدة سراب. يا ريت السيدة سراب أيضا في ثلاث دقائق تقدرين تحددين ثلاث مستلزمات أساسية لتسريع إشغال أو تشغيل المديرية وتنفيذ قانون الناجيات. يعني أنا جاء أشوف أيضا بالرسائل من المتابعين للمؤتمر أكثر من سؤال يتعلق في هذا الملف، متى يتم تنفيذ قانون الناجيات وكيف يتم الدفع أو تسريع عمل مديرية الناجيات. يا ريت في ثلاث دقائق تتكلمين عن ثلاث مستلزمات أساسية أنت بحاجة إلها، هاي منصة مهمة أمام صناع القرار والمجتمع الدولي. تفضلي. شكرا دكتور. طبعا صراحة كاحتياجات آنية احنا الان يعني نحتاج، طبعا صار عملية انه عملنا على وضع تعليمات تنفيذ هذا القانون ويا مجلس شورى الدولة ومنظمات المجتمع المدني والأمانة العامة، ورفعت الى مجلس الوزراء. نحتاج دعم وحث مجلس الوزراء صراحة بإسراع إصدار هذه التعليمات. تعليمات تنفيذ القانون تعتبر الخطوة الأساسية والجوهرية. أيضا من النقاط والاحتياجات المهمة أيضا تخصيص ميزانية. صراحة هذه المديرية لا يوجد لها ميزانية، في الموازنة لم يتم تخصيص ميزانية خاصة بها، فبالتالي احنا الآن ما عندنا ميزانية لبدء عمل المديرية. بالرغم من احنا كوزارة العمل طالبنا من وزارة المالية وبكتب رسمية انه، لكن كانت الإجابة انه لم يتم تخصيص اي ميزانية في الموازنة، موازنة السنة الحالية. و هناك حل أنه نذهب إلى ميزانية الطوارئ للأمانة العامة لمجلس الوزراء. طبعاً إحنا رفعنا كتاب إلى الأمانة وإلى الآن ننتظر الاستجابة على كتابنا. طبعاً ما عدا ذلك الأمور اللوجستية، يعني تخصيص أبنية، تخصيص درجات وظيفية، هذه المديرية هي راح تكون تتوجه إلى المكونات الإيزيدية والمسيحية والشبك والتركمان، فبالتالي يجب أن يكون لهم وجود في هذه المديرية. فإحنا نحتاج أكيد درجات توظيفية أيضا. وطبعاً أكو التزام، يعني احتياجات كثيرة أخرى، لكن هذه تعتبر الأساسية اللي الآن إحنا نحتاجها حتى نبدأ ونباشر بأسرع وقت عملنا. شكراً لك سيدة سراب، يعني أشياء محددة ومهمة طرحتيها، وياريت السيد رئيس الوزراء يعني وأعضاء البرلمان يسمعون هاي الطلبات، لا سيما وأننا سمعنا في خطاب السيد رئيس الوزراء اليوم وعد واضح أنه راح يدعم مديرية الناجيات، ونتمنى أن يكون هناك وفاء سريع بهذا الوعد. ننتقل الآن إلى السيد جوي، ونتمنى من السيد جوي سمع يعني من المستلزمات الأساسية اللي طرحها لبناء أمن مستدام في سنجار من قبل سيادة النائب صائب، وأيضاً المستلزمات الأساسية لدعم مديرية الناجيات. وإحنا شفنا إشارة في جولة المفاوضات الحوار الاستراتيجي بين
الحكومتين العراقية والأمريكية إشارة إلى أهمية مديرية الناجيات وأهمية وضع الإيزيديين. فيا ريت نسمع منك أيضا بشكل سريع مقاربة الحكومة الأمريكية في هذا السياق. تفضل. Thank you, Saad. I think a lot of what I will say will be joining the words of my co-panelists. Mr. Saad talked about the security situation. Again, the United States gathered a coalition of more than 80 countries and organizations to defeat Daesh so that Daesh is no longer the threat that it was for Sinjaris. This is good. But the problem now is that the United Nations and non-governmental organizations cannot do the work that they need to do to the full extent because there's not a stable security situation there now. Everyone knows that they're not going to be able to do their work well. Just as Saab pointed out, even a simple opening of an office, when you have PKK and Hashid determined to hang on to the area to the detriment of local control. So the United States is ready to train and equip and help that local Sinjari security force when it is put into place. But we can't put it into place for you. This is something that requires action by the central government. On the level of IDPs, we are the largest donor, as you know, but we want these people to go home just like they want to go home. We're not proud to be the largest donor to people who remain displaced 7 years later. It's a shame. As long as they are there, we will continue to support them, but they need to go home. And in order for them to go home, they need security. And once there is that security, we can help fund the same work that we have done elsewhere, rehabilitating more than 130 schools, 57 health clinics, 62 water treatment plants, 17 electricity substations, and 3 hospitals. We want to see this work done in Sinjar. Why can't it be? And finally, on the administrative part, everyone has said, Mrs. Saab said it very well, we need to implement the Survivors Law. It's a fantastic law, but it means nothing if it's not implemented. And so we're ready with technical advisors and technical assistance to help make that happen. But this is not something we can do for the Iraqi state. It has to be done by Iraqis, and we will support it. That's where I think things are in terms of American support. Back to you, Dr. Saad. Thank you, Mr. Joey, على الالتزام بالوقت. ننتقل أيضا إلى ناتيا لكي تكمل حديثها. ونذكر لم يتبقى لنا سوى دقائق قليلة. لهذا نتمنى على ناتيا أنه اختصر. تفضلي ناتيا. Thank you, Mr. Saloum. So we talked about security, we talked about women, peace and security agenda. I would like to take a few minutes to present the situation in terms of accountability in Iraq, because this is here another big gap that we have. And I would like to start by saying that the application of the Yazidi Survivors Law will be vain if in parallel, there is no accountability in Iraq for ISIL crimes. We can give to the survivors all the care that they need, but if at the same time, they don't see efforts to bring to justice those who killed their fathers, brothers, and husbands, who kidnapped their sisters, cousins, and nieces, then all our efforts will be for nothing. So what is the key obstacle to achieve accountability in Iraq? Simply put, the main obstacle is the absence of a legal framework to prosecute alleged ISIL member for the crimes of genocide, crimes against humanity, and war crimes.
There is currently in Iraq, a country where a genocide took place not as long as 7 years ago, no law that allows prosecution for these crimes. Alleged ISIL members are being prosecuted in both KRI and Iraq only under anti-terrorism laws. It is difficult to have a clear understanding of what is going on in these trials. And unfortunately, survivors are not informed or involved. And I think that we can all agree that this is not just the justice that survivors expect. So does the absence of a legal framework mean that these crimes should not be addressed in Iraq? Of course not. The Yazidi Survivors Law in its Article 7 determines that the crimes committed against the Yazidis and other components, meaning Turkmen, Christians, and Shabaks, shall be considered as crimes of genocide and crimes against humanity. UNITAD also determined in May this year that through its independent criminal investigation, it had established clear and convincing evidence that genocide was committed by ISIL against the Yazidi as a religious group. So on one hand, survivors keep being told that what has happened to them constitutes genocide, but on the other hand, there is currently no court in Iraq to which they can turn to see prosecution happen for these same crimes, even though, as Salwa mentioned earlier, Iraqi prisons are full of alleged ISIL members. So this situation is very illogical and is not sustainable. I'm happy to hear from Mr. Saib Khadr that he and the legal committee are working currently on a draft law on the federal level, but I would highly invite you to also involve all parties to the discussion, especially survivors. So I understand that my time is off. I would like to conclude just by saying that I would like to present my condolences to the members of the Yazidi community who lost loved ones 7 years ago. I would also like to highlight again that 2,900 Yazidis are still missing, and that besides their families, no one is looking for them. Finally, my thoughts today are with our survivors who are, on a personal level, role models to me and who inspire me every day to do the work that I'm doing. As a Yazidi myself, I can't even start to imagine what you went through, but all my energy and all the energy of all our friends today are here to bring some type of justice to you one day. Thank you. Thank you, Natia. يعني أنت بعثتي برسالتك في نهاية المداخلة. لم يتبقى لنا سوى 3 دقائق. سوف نخصص لكل مداخل دقيقة لكي يرسل رسالة إلى المجتمع الإيزيدي والعراقي والدولي عدا ناتيا لأنه تبقى أن أرسلت رسالتها في مداخلتها الأخيرة. فنبدأ بسراب. تفضلي سراب. دقيقة واحدة. شكرا جزيلا دكتور. طبعا في الختام أنا حابة أشكر منظمة يزدا لدورها الكبير صراحة، مو فقط إحياء كل سنة واهتمامها في إحياء هذه الذكرى، وإنما دورها الكبير في دعم والعمل على القضية الإيزيدية من جوانب كثيرة صراحة. هذه المديرية مديرية الناجية مديرية مهمة جدا، نتطلع أنه يكون اهتمام كبير حكومي ودولي لهذه المديرية. الناجيات بأمس الحاجة، حان الوقت لدعمهم. 7 سنوات من الألم والمعاناة والجرائم البشعة اللي ارتكبت بحقهم، حان الوقت أنه يكون عمل ملموس وجدي، وهم يستحقون طبعا هذا الدعم. أنه شكرا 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 سراب، رسالة جدا مهمة. السيد صائب في حدود 60 ثانية. شكرا دكتور. أنا حقيقة يجب أن أبين للسيدة ناتيا أن هناك قانون، لو كان عمر البرلمان يستمر سوف نشرعه، وأخذنا رأي مجلس القضاء الأعلى والحكومة في ذلك، ونحن نعمل عليه في محاكمة الدواعش. أشكر الأصدقاء القضية الإيزيدية، السيد جو يهود وغيرهم من الأشخاص الذين يستمرون في دعمنا لأجل القضية الإيزيدية. يجب أن أحيي في هذه النقطة، من الخير ينبثق الشر، ومن الشر ينبثق الخير، وبالتالي ثنائية الخير والشر موجودة. هناك شباب إيزيدي بدأ
يبدع في سنجار ويؤسس إلى مرحلة جديدة. لدينا أطباء يتخرجون، لدينا شباب يحصلون شهادات عليا، لدينا جروبات تعمل بشكل كبير. الشباب الإيزيدي هو الأمل الذي يجب أن نتمسك فيهم. استمروا بعيداً عن السياسة، استمروا لخدمة الإيزيدية، وهذه هي رسالة مهمة. سنجار منطقة مهمة، علينا أن نبنيها، ولن يبني سنجار إلا أهلها، وهي عمق للديانة الإيزيدية. وشكراً إلى يزدا، وشكراً إلى كل من يقف معنا، وسوف نستمر في دعم أهلنا ونستمر في دعم القضية الإيزيدية وسنجار حتى تصبح مؤهلة لعيش كريم إلى أهلنا كما كانت وكما ستظل عمقاً للديانة الإيزيدية. شكراً جزيلاً. شكراً، شكراً سيادة النائب. مستر جوي، رسالة في 60 ثانية. Thank you. Thank you to Yazda for continuing to remind the world that the ISIS genocide is not finished. I also would like to present my condolences on behalf of the United States government, once again, for those who lost so many family members in that genocide. And I convey my hope and my prayer that next year we will commemorate this occasion once again in Sinjar, in peace and in security, working with local people to rebuild their community. That's what I hope to see. Thank you, Dr. Saad. Thank you, Mr. Joey. قبل أن أنتقل إلى لين، أود أن أختم بما بهذه العبارة. السيد صائب تحدث عن كون سنجار أصبحت أخاً غير شقيق للموصل، ودعا إلى محافظة، إلى تحويل سنجار إلى محافظة. نتمنى أن لا يكون هذا طلاقاً بين نينوى وسنجار، بل زواجاً جديداً في إطار عراق موحد. أكيد دكتور، نحن نؤمن بالعراق الموحد.